التماس دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم یا رحمان و یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم یا رحمان و یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم اللهم كن وليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه هذه الساعة في كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا قائدا وناصرا دليلا عطا تشنه ارزقا تو وتمت فيها طويلا صل على محمد آل محمد وعجل فرج الهي ذكر قبول فرما جڑے آمین نہیں آدے پہ اللہ آمین آکھن دی توفیق نے حاضرین دے گناہ معاف فرما وارث تجلدی ظہور فرما متھے لگن دے قابل بنا عزت علی ویران دی محنت خرچ کوشش کاوش اللہ بارگاہ وچ عبادت وچ شمار فرما نال پتران دے بزرگان دے خاندان دے دوستان دے اللہ ہمیشہ آباد فرما ازاداری مظلوم کربلا دا سلسلہ نسل تک جاری و ساری فرما سیدہ دے زخمی پہلو دا واسطے ان ازاداروں کہ کمینے دا محتاج نہ کر اور رزق دے میں جائیں رزق اچ بطول دے پتران دا حصہ ہوئے اور دیوے نہیں یوں رزق دی ضرورت ہی نہیں جائیں رزق اچ بی بی دے پتران دا حصہ نہیں چنگی لگی ایتا آمین آکھ چھو جڑا حاضر ہی نہیں اندھی کیڑی منت کرنی ہے دعائی تیرے واسطے کھڑا مننا بیمار دی بیماری دا واسطہ جینی بیماری دا نام ہی غیرت میرا بھائی پردہ پی آئی میں اس بیمار دی بیماری دا نام چاہے جینہ شام جگر کھا گئی شباش میں اس بیمار دی بیماری دا نام چاہے جائیں بدماشن دے حجوم اچ بغیر برکے دے ماں بے بے کے تردی اچ غیرت اللہ سید ساجدین علی زین العابدین او سجاد جڑا اپنے گھر وچ اپنی ماں دے ساردہ مسہ برداشت نہیں کردا اللہ جانے ہوں بدماشاں چ ماں تر دیکھی رہ بیٹھی گرمی بڑی ہے لیکن کربلا شام تو زیادہ نہیں مظلوم دا ذکر موسم دا محتاج نہیں اگر تیرے کلیجے چ درد نہ ہووے ہا ایدی گرمی چ گھروں نہ آوے آئیں تو پھر مجلس وچ حاضر بیٹھا کر مجلس وچ غافل نہ بیٹھا کر اللہ ہی ذکر اچ کوئی ماتمی آباد ہے حاضر دنیا دے کسے کونے چ وسد ہے بیمار ہے مالک صحت دی دولت عطا فرمائے اماد پیار دا واسطے
جڑی شبیر دی شہادت دے بعد میں شانت بیٹھی کوئی تو بیٹھے مجلس وچ حاضر نہ ٹھنڈا پانی پیتا زندگی مک گئی جد دھوپ اٹھی چھاں تے آئی میرے ریخ جوانی ہوئی اجائی تیری ہائے نہیں چاہی جن دی آدھ دولت کربلا رہ گئی آدھ دولت شام رہ گئی جت باوے ہا دو قبراں بڑا باوے آ ایک تے لکھے آ معصومہ بئی تے لکھے آ اصغر ایک وین کرے آ تے آکھے آ سیدہ نال میرے سانگے موک گئے ایویں سمجھے ساں خالی جھولی آئی ایم خالی ولی ولی جنا کو دتنی عمر دراز فرما جنا کو ننے دتے ماتمی پتر عطا سادات دے ویڑے وسن غم نیاں پھوڑیا مکن وارث دا ظہور ہوئے بین بھرا دا پلو بنے قاسم دی اماں قاسم کو سیر پاوے یار آکھی کر آمین جڑے جندرے لگے نو لہ پوے کریم اللہ اسا منگنا ہے اپنے ظرف دے مطابق تے عطا کرنا ہے اپنی شان دے مطابق انہ دی عزت و عظمت دا واسطے جنہ دے صدقے کائنات بنائیے دعائیں مستجاب فرما اللہم صل علی محمد آل محمد و عجل فرما پچھلے بے ونو اتھے جا مل دیے تو بے ون اتھے بے ون نیاز حسین سارے بے ون دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال پڑھ جا پئیے بے ونو تعداد زیادہ ہے صلوات دی آواز کم ہے ملت علی صلوات پڑھو چھو سلوات بہت ڈھیلی پڑی ہوئی مولا تھوڑی جی بات کر والا سید تل جلی نتر مخدومت محروم بسم اللہ بسم سلام میں اونزی عزت مستور دپڑے جن دی تعظیم واسطے بابا اٹھی کھڑتے میں روم دن ویرا سے ابھی ہاں او سید النساء العالمین کبن کر کے سلوات
وعلى حسن المسموم وعلى حسين دين دي راو بسم الله مظلوم مقتول غريم بأرض كربلاء دکھیاں کوئی تو بیٹھے دکھیاں جے فوج دا اللہ جرنیل بنے حکمیں میرے بھائی دا اور میرے عزیزاں دا جو باب الحوائج پڑھنے جائیں فوج دا لائے تھی وینیاں ختم لڑائیاں کو کرتے آلے او اللہ ہی آلے جائیں دے آسرے تے دنیا وطن تو دکھیا سارے نہیں رو دے ایدی گرمی ہے پتران دے شاہ رونی او لہ گیا ہے جندے آسرے تے دنیا وطن تو دکھیا ہائے ہائے اچھا میری مجال ہے میرا بھائی ہے آدھے سمجھا کہ بن پار ہاشمیاں دا مار جہاں دا نام عباس نہیں دعا منگی کار شالا کائیں دے مار نہ ٹوٹے تیری جوانی دی قسم ہے حکم جو دیتا ہی تا پھر پڑھ لینا جے فوج دا اللہ جرنیل وینیاں ختم لڑائیاں او لہ گیا ہے جیندے آسرے تے دنیا وطن تو دکھیا میرے دیکھیں ممبر دی عظمت دی قسم ہے مکانی کو دعوت پیا دینا مہنکار فرات دو حق لام مارن تے عباس دیا بھر جائیں آدیاں کھڑیاں جاگ موک گئی ہے رونا دائی تہائی کریں وات کیوں لٹی ہے ساتو خیمے اللہ اکبر جنگ مک گئی ہے کیوں آلوٹی ایسا کو خیمے آن آن سپان اللہ ایک وین میں ہور پڑھ دا میں کائنات قربان کر دیا جیڑے ویلے عباس لتا ہے ہر کوئی یاد آئی آلیا دا برکا سو خلاص میرا بھائی یاد علی جدی دو کم کرے دیا یا اللہ دا قرآن یا غازی کو چم دیا جیڑے ویلے غازی لتا ہے مہکار فرات دو حق لام مارن تے عباس دیا بھر جایا جاگ مک گئی ہے اے حق آئی جکو گرمی ہے اوہ دا مقدر ہی اپنے وقت کیوں آر لٹی آئے سا کو خیمے آئے
ایک وین بھی رون میں بھی اپل دینا میں پیادہ ہاتھ کلم تھی گائے جدہ غازی دے ترٹا مان گیا شرفا دا سر رکھ رہا دیئے گردن تیری ہے غازی وال غازی دے مریدوں آدھا کیری گالائی اوپا سے گھین وائے آئے دھوڑا جتا ہووے حجو میں صفا دا میں کو زین تو لہنگا بین بازوان دے نہ دیکھے چند اللہ گرمی بہت ہے میرے حصے دے آنسواک میں مطمئن ذاکران تیری ہائے تھی میرے بھتیجے دا حکمیں جو باب الحویج بڑھنا ہے تے نصر کرنی ہاشمیاں دے مان دا نام ای عباس جیڑا سن دے وہ ہائے کریں دے جیڑا سوچیں دے وہ شبیر دا کچھ نہیں ہے میں وطیا دا ہاشمیاں دے ماں دا نام ای عباس 28060 ہجری جڑے ویلے مدینہ چھوڑا ہے ہر بی بی کو آ دیا یہ میرا غازی دا نال سن سو گھبراؤ نہیں میں دا علما والا ٹر پیا حسین آ گئی کربلا دو محرم ای شبیر دے گھوڑے دا قدم کربلا دی زمین تے آئے گھوڑا روک کے صحابہ جماعت آئین مولا سفر طلانی آئی ترک بھی ہو سی سیدہ دے ذرا زمین دی مٹی دے ہو دیلا سپندہ بیٹھے ہاتھ تے مٹی آئیے اکھاں دے نال گھن پڑھیا نے انا للہ و انا الیہ راجعون جے کو زیادہ گرمی ہے جڑا حاضر نہیں او کو چھٹی ہے منبر دی قسم ہے سیدہ دے عباس منزل موک رہی ہے اتائی خیمے لاغا دیا دے حکم امام انکار دی گنجائش نہیں میرے دیکھے عباس دے حکم جو دیتا ہوئے میں نوکر دی حیثیت اظہار کریں نا آج جتن لاما کل پتے سوت نہیں سیدہ دے کہ رہن دیتے میں نہ پتے سا آباد رہیں آباد رہیں جیدہ رہیں آدھے جتا لاما اگے آوانیو اگے آوانیو جا بوں پہ مسائب دی منزل بڑی دور ہے میرا براہ بانی مجلس مالک پھوڑی قبول یقیناً قبول ہے قبول ہون دی ہے تو وچ دی میں پہلے بھی کئی بار آکھے ذات دا فرق ہے او سیدے میں نوکر ہوں باقی فرق نہیں مالک نسلہ آباد رکھ بابے دا سایہ قائم رکھ سیدہ دے کے راہاں ڈیتے ہیں تمہیں نپڑے سا خیمے لگ گئے دو گزری اترائے مینو ممبر دی عظمت دی قسم ہے جڑے ماتمی بیٹھے ہو چیویں جی دی گرائی جلے حکم ملائے دریا دی مرد خیمے پھٹو انو آدر ملن دی دے رائی شبیر عباس تو دیکھ کے عدے جیویں آدے نہیں ہوئے مانچا ایک چو بھی پٹی ہے دو جی اتری جی دے متھا ون لگائے نجف تو موہ پھر گیا ہے رو کے عبا
سادے آئے مالک ملک جلال جلی تے کوئی تنار ذکر ناگی نصیبت نبی تو دے چھتیاں تے کدھی دا واسطہ اینا غازی آدھائے ذرا دیکھتا سہی تھی پوتر تیدا ودا کے جھیں رنگ گزرینا اپنے ہتھے آباد رہیں جے کو نیند رہے ہائے نہ کرے چھویں دی دیگر حکم ملے دریا دی من تو خیمے پٹو تھوڑے واسطے بندے شعاب دا حکم ہے خیمے پٹے خشکی تے لائے میں کھڑا پڑ دا جڑا میڈو ڈے دا بیٹھا ہے میں اونہی واسطے کھڑا پڑ میں غیر حاضر بندے دا ذاکر ہی نہیں بنی نہ بنی دا میں قائل ہی نہیں ایک بندہ ہے کرے مجلس مکمل ہے ست گزری پانی بان اٹھ گزری نو دنی لہ پئی ظلم دی رات تے کو زیادہ گرمی ہوئے تیرا اپنا مقدر او رات لتی ہے جے کو منت کر کے آدھی رہی ہے دھمے نہیں آدھی آئی تے دھام پونے میرے باغ دلو چپائے ونڈی اور بچہ ہاتھ کھول رہے ہاتھ کھول رہے باب الحوائے چھڑا پڑتا آدھی آئی دھمے نہیں میرا چمان اجڑ بن رہے اے تیرے کلیجے دا درد ہے او پتراں دے سارے اونے نری مجالے دھمے نہیں تے دھم پونا ہے میرے باغ تے لٹ پائے وجڑی ویرون بسم اللہ دے ثواب ہوئے سلطان العاقرین بابا صادق حسین شاہ بے حلال او پڑھ دے رہنے آئے منت کی دیئے رات ودھیئے اکلی ستر ودھے آئے بھامے میرا آج دی رات دے برابر ودھیئے آخری دھمنا ہے دھمی دھم پئی پہلا شہید حسین دا پوتر علی اکبر او امیر او بھائی اللہ اکبر پہلا شہید ہائیو میرا اللہ بین بھراواں دی آخری رات بچے دی رہی پر بچے نہیں لوکیں دی رہی پر بچے نہیں جائیں تبدیل کریں دی رہی پر بچے نہیں ہائے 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 عباس اجازت منگی سیدہ دے جرنیلیں برچی کھا گئی حسن یتیم جیندائی گھوڑے بھاج گئے عباس اجازت جڑا غازی دا مرید میں رکھے شبیر آکھے جرنیلیں پتھر دا کلے جائی تا کن کروانی دے تو بڑی صدر کوئی نہیں سار تو غم آمد آئے شبیر دے قدمہ چراک کے آدھے کین گئی ایو فوج دے دا میں جرنے دا آدھے نا میرا اکبرے نا میرا قاسم آدھے نا میرا آمے نا میرا محمد شرم آن دیئے یار کن گئی ایو فوج کن گئی ایو فوج جیندہ میں جرنیل اللہ اکبر سیدہ دے عباس دی سردار
تیری جوانی دی قسم ہے سیدہ دے غازی اے نو لکھ رچائی آدھے دیتا می غریب آدھے تیرے واسطے آئے تین تو روجنا ہے انہ دے جا کے لہے ورنے سیدہ دے میں کلنا میرے نال بھیڑ گئے شاباش شاباش تیاری کا جواب تیری جوانی دی قسم ہے سیدہ دے عباس ویرون اے نو لکھ تیرے واسطے آئے تین تر وجنا انہوں نے جا کے لے وجنے عباس جڑے تیرے خوف تو سمجھ نہیں جڑے تائیں ترنا ہے اے سمجھے میری بھیڑی نہ سمجھے واہ بھائی واہ واہ بھائی واہ آباد رامے او ہائے کرنا لیا اللہ اکبر میں کائنات قربان کر دے ہوں میرے بھتیجے دا حکم ہے میں محنت کرنا پر گرمی زیادہ ہے ہر ماتمی جوان دا چہرہ کر دے دا جڑے غازی دے مرید بیٹھے ہو میرے دکھائے میں مردی قسمی تے حالت نو دفعہ حسین دی دھی ایماش کی چاچے دے خیمے جائیے بی بی آجے جلے نامی دفعیے میں قرآن پڑھنا شروع کی تے بی بی آجے پڑھ دی رہی ہوں قرآن کھڑی رہی ہے حسین دی دھی میں پڑھ دی رہی ہوں قرآن کھڑی رہی ہے حسین دی دھی آجے میرا پہلا پارا مکہ میں دو جا شروع کی تے انہیں دو ہیں اصال دے رکھ گیا دیا میرا اللہ شالہ غریب ہی کوئی نہ ہوئے اگے میں آنی آئے میری چاچی اٹھی کر دیا آج میں غریب آباد رہیں اے حق ہے ایک مندل ودھا نیند نہ کر جا سستی نہ پھیلا اللہ اکبر سارا دن ویڑے نہیں آیا میرا ریک چاہ کہنی انتظار ہی تو بہر نہ کر رہے میں اپنی مجلس مکمل پڑھنی ہے حکم جو ہے میں مر جاواں اے سترن پڑھا تیری جوانی دی قسم ہے او ماتمی اللہ دار عباس ویڑے جائے ڈٹائے فضل دی ماں ہے چھوٹی جیدی گھنڑی آن اللہ ہی کھڑی ہے یہ گاد فضل نے زرد رکھی کھڑی ہے آدھی کھڑی ہے لگا وائن کہیں دشمن تو پچھڑا پوری نجاف دا رہا پچھا میں نجاف وینی آغازی آیا دے میں دے جینے آدھے جینے تا میرے وزدے حسائن دے تر دے پائن تو دے دا کھڑائے نو دفعہ میرے خیمے چاہیے جلے نامی دفعہ بھائی میں قرآن پڑھنا شروع کی دائے انہوں حسین دی دھی کھڑی رہیے میں قرآن پڑھ دی آباد رہے آباد رہے آباد رہے جیدہ رہے تیری جوانی ہوئے انہوں غازی آئے انہوں جناب مسلم دیاں دھیاں حسین دی دھی کھڑا کے اجن گلے دی جو دیاں ہیں چاچا خیمے آگئی انہوں حسین دی دھی کھڑی ہے چاچے دی دیر پہیے مل رکھے نکے نکے اتوان کے اجن چاچا پانی گھنا میرا اسرار مرنا لے آدھے کیا کرا تیرا بابا ترینہ نہیں آدھے میں جل دیا اجازت لے دینیا کانڈ کرے ہو سی آجے کوئی صدر دہائے نہیں دیا انہوں عباس انہوں حسین دی دیا شبیر آندھا دی جائے دویا تک کمر دے آئے روندہ کھڑے دیا دا کھڑے آئے غریبی واہ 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 آباد رہیں آباد رہیں آدھے ہائے غریبی ہائے غریبی دین نیڑے آئی بابا میرے چاچے نو بھیجو پانی گھنوے سیدہ دے سوچ کے چور موت دا بازار گرہ میں مطا اپنے نہ بچی میرے مرابا آباد رہے آباد رہے ان دھی کو ہانا لائے بیو کی انہانا لائے
بلا تشویر دیدا سر چمے غریبا دے رضا پھرا پیارے ہوے آدھے ہا بابا غریبا دے پیگے آلے یا جوانی چلے آدھے پھرا پیارے ہوے سیدہ دے میرا جوان ہے تیرا بولی نہیں بولیں دا ایدے سہارے میری امیڑی ہیں جے کوئی شرم آ دیئے ہائے نہ کرے اللہ اکبر جی مجال آدھے بابا بھیجو پانی گھنا ہوئے میرا اصغر مرنا لے منہ کھلیں دا ہے تا بند نہیں کر سکتا بند کریں دا ہے تا کھول نہیں سکتا مسائب میں اگاں پڑھنے ویران جڑا بندہ حاضر ہے کوئی گرمی نہیں میں محنت کریں نا میں نو منبر دی قسم ہے شبیر آکھے وینا ہے غازیہ دے وینا سیدہ دے تیری جالت میرے کول نہیں تیری جالت میری بہن آلیا کول جائیں تیری زمانت چاہیے جڑا سندا رہندا ہے مجلس سے کو گرمی نہیں عباس آئے در تے آئے دعا کریں میں سدا رہدا غازی جالت منگیے اکبر دے پالن والی ماں تلیا چے کے اٹھیے حکر مار کے آدھی اماں فضا ہر بی بی کو آت خالی ولی ماں جی دھی آدھیے میں تو خالی نہ ولائے جائے اجڑ دا دیکھ رہے میرے خیمے آوے میرا عباس بھی اتر دائے آج میں اجڑ دی پئیے نہیں آدھا ماتم غازی دا عباس دا ماتم نہیں آدھا پھر پردہ دار ان ٹوریے جی میں تسا پانی دو آدھا ہے سن کے ان سے انہاں دا جمع ہونا ہی عباس دا ٹرنا تو ماں دی جھولی تو ذکر سنن لگے ویر جی ہر پردہ دار دا ہکو وینا ہے واہ جاوا ہائے او سادا پردہ ہائے غازی دا ٹرنا سوکھا نہیں میں ود پیا دا عباس دا ٹرنا سوکھا ہی ہر بی بی دا ہکو وین ہے واہ ہی جاوی ڈرتے آئے گھوڑا تیار کیتے جنگی وردی پائی سارے ہتھیار غازی چاہیں اے او سترے میرے حصے دیاں مجلسہ موک گئی اگلی ستر جڑی ہے بسم اللہ دا ثواب ہوئے میرا ڈاڈا استاد خان غلام عباس خان نارے والا کروٹ کروٹ جنت نصیب ہوئے انہاں دی ستر اگلی پڑھنا چاہنا تیاری ہوئی جنگی ہتھیار چاہیں سیدادہ جرت تعالی جوان اپنی جرت ناز کریں دے جلے سارے ہتھیار چاکھڑے تے کچھ گرمیوں میں کتا من غازی پڑھا ایک ککڑ ہٹائے میں تیرے مزاجہ دعا کے وہاں عباس ان اپنے بازوان دو دکھائے بازوان دو رے کیا دا کھڑائے ہون پوچھاں کہیں دے خیمے پتوی دے کہیں دا پانی بان کری دائے برچی کیوے ماری دے واہ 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 میں واسطے دے کے قدم نہیں روایا زاکری دا ہک ٹرینڈ بن گئے بندے واسطے دے دن علی اکبر دا واسطے ہی تے غازی دا واسطے ہی نہیں نہیں تیرے کلیجے دا درد ہائے تھی سی تاں بھی ٹھیک ہے نہیں میری ڈیوٹی میں وارثاں دے سامنے ڈیوٹی کھڑا یقیناً وارث موجود ہیں ساری نگاہ دیکھ نہیں سکتے یہ پڑھا جرات والا جوان تو جو چپ کر گئی ہیں میں غازی کھڑا پڑھدا کیڑا جری آئی کیڑا بہادر آئی کیڑا جنگ جو آئی چوپ کھا گئی
جرات والا جوان اپنی جرات نال کریندا ہے ان بازواں دو دتا ہے ہتھیار چائی کھڑے اوے ہن پیسہ کہندے خیمے پٹوی میں کہندا پانی بند کریندا ہے کیویں پرچی مار ہے آباد رہیں او بچڑا دے شہر او نہیں جوانی نصیب ہوے راضی ہے شبیر قریب آئے اے ہن میرے ستر ڈاڈے استاد شبیر قریب آئے بچہ میرا دیکھ بھائی میرا دیکھ حسین قریب آئے عباس دی کیڑی حالت جنگی ہتھیار مکمل تیاری شبیر دے دوہیں ہتھ کمر دے آدھے کھڑے ہائے غریبی ہاں ہاں امیر بن کے سنیے سب قریب آ کے آدھے عباس کتنے ہتھیار چاہنی آدھے جڑے جنگی جوان دے ہونے کنڈ کرے او سیا جیندا ماتم نہیں آندا غریب آدھے عباس جی سردار سارے میں شبیر سارے ہتھیار گھدے غریب آدھے نیزا کھے شبیر نیزا دیتا ہے علی دی دھی مٹی تے جھڑیے ماتم کر گیا دی حسین بیگانی مادا سمجھائی میرے عباس تو دیکھ نو لکھ دو دے ایک لے لے دعا دی پابند کر کے نہ مرا آباد رہے آباد رہے بہت گرمی ہے میں محنت کھڑا کرے نا میری ذاکری نہیں تیرے کلیجے دا درد ہے یہ کہیں تھی موت پری نہیں کوئی آنکھے جو میں بڑا نہیں نہیں ذکر حسین بڑا افضل ذات تفقت سید دی سیدہ دے نیدہ گھن شبیر نیدہ دیتا یلی دی دھی مٹی تے جھنی آدھے حسین بیگانی مادہ سمجھائی میرے عباس دو دیکھ نو لاکھ دو دیکھ ایک نیدے دو دیکھ تیری جو ہے نہیں تھی میں واسطے کیویں دینا بی بی آدھے پابند کر کے نمرا میرا ابا او جوانی ہوئی او غازی دا ماتمی آباد رہے میں ٹھہر گیا سترہ اگلیاں بڑیاں اوکھی ہیں جڑیاں میں پڑھنی ہیں شبیرہ کے سارے گھن جتنے چاہے نہیں سارے لائے میں دو دے عباس کتنا دے دے شبیر دے قدمیں سیدہ دے میں دو دیکھ عباس بٹھائے سیدہ دا تیری جب دی قسم ہے غریب دیا ہن جھلڑیے چھٹا سابر کیا دے عباس یو دی ہی بٹھائی ہے آدھے بٹھامی غریب آدھے اللہ ونیائے نہ تو اسے نمائے میرے کسن دے بعد نہ زیور پاک شام بننے جتنا تائیں کربلا چلنے بدلے میں دیا بھیڑی دیونے ضرورت جو گلنے ویڑے قد ہمیں تریا شرم آدھی ہے دہائے نکار نیدہ بھکائس ہکو نیدہ بھکائس تھڈا صابر کیا دے ہتھ کٹی جنا پویں جنا ہتھاں دے بدلے علی دیاں دھیاں دے ہویں ہائے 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 مشا گن آئی حسین دی دھی چاچے دا قد بلندے تھوڑا ساتھ دے معصومہ دا قد چھوٹے مشک چائی کھڑی ہے
سچیں دی کھڑی ہے کیویں پاواں عباس دے مریداں عباس جھک جلے اتنا جھکا ہے غازی غازی دا کوئی تا مرید بیٹھا ہے اتنا جھکا ہے معصوماں دے قدم ہیں عباس دے ہاتھ ہیں رو کے دے چاچا تسے پیو دی تسی دی دعا پئی کریں دی جڑے ہاتھ میرے قدماں تے لگے قیامت تونی اے ہاتھ بلند رازے میں تسی دی آئے شبیر اشارہ کر گیا کھے ترون عباس دا ترنا ہر بی بی دوائیں واہی جاوا جا کو شرم آن دیئے ہے نہ کرے دریا ہوتے آئے مشک بھری ہے مونج پائی گھوڑا تو رہے میٹنگ تھئی پانی گیا جنگ موک ویسی ایک بغیرہ دے بچے وار کی دائیں سجا بھالو کلم آئے آدھے وان معصوم آدھی ویر مشک کھبے موڑے چپاس دے مریدہ کھبا بازو کلم مشک دے تسمے موڑ مشک ہانا آدھے وان اصغر دی ویر بازو کٹین خون لڑھ دا رے عباس جیدہ رہے خون وہندہ رہے غازی جیدہ رہے اور مل بھی غیرت مشک جتیر مارے مشک دا پانی لڑھائے عباس موک بھی آئے آدھے گھوڑا خیمے ننے اتھا گھیوین دا فوت زیادہ ہوئے اگے اکبر دی موت کھا گئی میں اوکھا لہنے واہ بھائی واہ واہ بھائی واہ جدی اجائی آنکھ خوش کے پتہ نہیں وہ آیا کیویں ہے اللہ اکبر انہوں گھوڑا دوڑے آئے انہوں شبیر دے کمر دے ہاتھائیں ہائے کمر دے ہاتھ رکھ کے آدھا کھڑے صدق وینا اوکھا ودا لہنے اے ہر کائیں سنائیں جیویں دھی سنائیں ایویں کائیں نہیں سنا انہیں قریبا کھڑیے بابا کون اوکھا ودا لہنے کوئی تا بیٹھے مذہب سننا لا سیدہ دے تھوڑے پردے بنا منا لا تھوڑے پانی بھرا لا دیئے میدا چاچا غریبا دے ہاں ہاتھ بن کے آجے تسان جو رون دے کھڑے ہو میدا چاچا نول سی غریبا دے میدا ولے نولے تیدا پاچ پوسی آجے ملنا دلا ایک دفعہ میں کو چاچا دکھا غریبا دے جڑی حالت جے برداشت لگرے سے آدھے تائیں سابر دی دھیا میں سبر کرے سا میں برداشت جیدہ رہے جیدہ رہے جیدہ رہے غریبا دے پرے نہ کھڑ نیڑے آ تینوں چاچا دکھا ماں مسلسل نصر میں کافی وقت پڑ گیا میرے بھرادہ بھتی جاندہ حکم آئی میں انہوں نے حکم دی تعمیل کی اتنی گرمی ہے میں بڑی محنت کی تھی دھی نیڑے آئی شبیر ہتھاں دے چاہی ہائے اے انج بلند کی تھی تے پیے نگاہ بازو کلم
ہر کوئی مرندا ہے ہائے ہر کوئی آد مارو آلیا دا برکا سو خلاصی شرم آدھی ایتا ہے نہ کر کہن دی انتظار ہی کہ اپنا مقدر نہ گلا کر میں تیری ہنج واسطے محنت کر آلیا دا برکا سو خلاصی میں کائنات قربان کر دے ماں جلے دھی کچھ ایس نا تے پیے نگاہ بسم اللہ دا ثواب ہوئے آغا نسیم صاحب انہا سطر پڑی تے مجلس مک گئی معذرت نال خدا گواہ ہے انہا فرمایا چھیکڑی مرتبہ دھی چاچے کو نٹھے چاچے دھی کو نٹھے نہ وقت چاچے نٹھے نہ وقت دھی نٹھے کوئی تمات میں ہے انہا فرمایا او دریا تنا والا او زیور پاک شام رنیے حسین دی دھی آدھی بابا میں چاچے نال کوئی گل کرینی آن غریب آدھے بول کیا کھنا چاہنی ہے پتھر دا کرے جا تیجا نہیں جو تیری ہائے نتی ویو جیا وین کی دائے کربلا دی نگری ہلیے شہیدانی اللہ شدر دیئے چاچے تو دیکھ پیا دیئے ہکواری خیمے آ چاچا ہکواری ماتم کرو خیمے آ چاچا سادہ کوئی نہیں تیرے سوا ہے وین کر کے پیا دیئے پانی نہیں دیں دے کہاں وہ جانے ہائے ہائے پانی نہیں دیں دے کہاں وہ جانے اسمنی رب دی رضا چاچا اسمنی رب شرم آنی یہ ہائے کر دیا تیرا پتھر دا کلے جا نہیں جو تیری ہائے نہ نکلے چاچے تو دیکھ کے سیدا دا حسین جی دھیوی رنگیت یاد کریں وین کی دائے ماتویوں کربلا دی نگری کو زرگلا ہے چاچے تو دیکھ کے آدھی ایک پردے بنا بنا لا چاچا دی پی آدھی ایک کیڑی گھار جندے شرام دوسو رجلنا چڑیا او کھڑیے باجری دا چاچا او کھڑیے سارے رلو بہن میں ہون پڑھنا ہے آباد رامیں نیازے ہو جی مجالے اے مجلے سے آخر تک بندہ دے ہاتھ کھڑیں مجالے میں ترنو کرا اگلا بہن انہاں برداشت نہیں کرنا مکھیا بہن مٹی تے بہ گیا حسین دی پیو دے گل بہن بھائی بابا کمر ترٹ گئی ہے اوکھا تھی سے کھڑا ہو مینو ہتھاں تے جا میں چاچے نال کوئی گل کرے نیا یا علی کر کے حسین تیت دھی کو چاہے دھی بہن کی دیت اللہ دا سلے تیرا جگر نہ لے تیرا مقدار چاچے کو پیا دیے چاچا دھی پیا دیے میں ونینے شاہ مطل نہیں ولنا ایک واری گل نللا چاچا ایک واری جیندہ سینہ دکھ دے ماتم نہ کرے وینی میں ہون پیا پڑ دا سید تیری جاتی کسا میں حسین جی دھی مٹی دے جھن پیئے چاچے تو دیکھے پیا دے چاچا سب کو شام دیفا جہاں ویڑ کی دائے شک وطان مدین پہنچا چاچا آدھے چاچا بینی رول گئی آنے آدھے چاچا دیاں رول گئی آنے اللہ